تو مفسرين تما محبت گو فقط بجوز كريس سيدن محبت تاوان مشن اسد غرز تمشن دوست اسد كا دلين سو تمشن دشمن اسد كا دلين سو مشن داسدن غرز محبت اسد نوشن فقط پنس محبوب بس كن وشن ايوان مگر مودت اسد نوشن محبوب سيك ونوات وشن ايوان كيا بلکه مودت اسد نوشن محبوب بس كن وشد تمشن دوستن قد وشن تمشن دشمنن قد وشن يعني بجوز فقط پنس محبوب اسد محبت کران بلکه يستي مينس محبوب اسد محبت کر بجوز تمس سيدن محبت کران يستي مينس محبوب اسد دشمني تاي بجوز تمس سيدن دشمني تاوان بس اشعه مطلعنا محبت نو بلکه دوسرے اہل بیت اہل بیتن سیدن محبت یعنی اہل بیتن ہن دوست بنن تو ہن دوست اہل بیتن ہن دشمن تو بنن تو ہن دشمن یہ کمان شو انا یہ شو انا پیغمبر اکرم صلی اللہ علیہ والہ وسلم درس وقت پیغام دے پنس امتس اے نانی امتو اگر تو میں عزر رسالت چوزون تو چو نانی اہل بیتن سید محبت تھامن یہ نانی اہل بیتن سید محبت چھ تھامن تمن سیدن تو چو تے محبت تھامن یہ نانی اہل بیتن سیدن دشمنی چھ تھامن تو چو تمن سیدن تو دشمنی تھامن تویش اس کربلا مناوان تویش اس محرم مناوان تویش اس عاشورا مناوان تگز یہ عاشور اشتیلیم یہ محرم اشتیلیم چاہ سید اسمت رسول خدا صلی اللہ علیہ وسلم یہ محبت کیا ہو سیدن احسن رسول تو تلوزن نانم کرا برداران سیدن محبت علامہ تبرانی موجم الکبیر اسمز لخان صحاب سے بسا آیت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مسنوش جم ساتھ یہ آیت نہیں بل گئی قرابت دارن سے جو محبت صحاب سے جم ساتھ آیت پیغمبر اسمی دبس یا رسول اللہ من قرابتو اے رسول خدا جن قرابت دار کم من ہا اولائی وجبت علینا ممدتہم تم کم حش یہ من ہز محبت مودت ایسے پہ اللہ تعالیٰ نے واجب چھ کرمت ادھا چھ رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مرساس را تبا چھ جن گو فاطمہ یہ گو علی یہ گو تہین زہورا حسن دو حسائے بس اشعہ مجمان مودت محبت تھے یم ساتن اشعہ مجمان مودت تھے یم ساتن اشعہ مجمان محبت تھے ورنک اظہار کرن وہ لوسی مودت تو محبت پانے رسول خدا صلی اللہ علیہ وآلہ تکہ ظاہر اسمائن ہے میں ان قرآن بات دارن سیدن تو محبت تو چوز پانے تو محبت تھا بابا سے بلند پر رہا سوات اللہ دا سوات پر مکلہ مگر افسوس شمان یہ محبت یس اشعہ مطمئنے تو تھیوسا کرا بردارن سیدن امک اظہار چو گھڑ کرمت گھر پانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس پیٹن کرن یہ محبت مبتت کی اظہار کس پیٹن کرن یہ محبت کی اظہار کس پیٹن کرن محبت کی اظہار محبت کی اظہار کارش کرن مختلف جائن کرن بس اخ جائن بتائی اخ جائن بتائی اشتا تن اوش صحیحہ نسمت مستدرک علی صحیحہ نسمت تیمی جلد اسمت حاکم نیشا پوری لحوان یہ حدیث یہ حدیث لکھا زی اکسات اس رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد مز من مرس پر موحیز اس دیوان خطب اس دیوان لیکن اس احکامات انہیز تعلیم دیوان لیکن برخن اس قرآنی آیت بنا لیکن برخن اس حدیث بنا اکیل اچھی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم بسان زی درواز کی نصال درواز کی نصال حضرت امام حسین علیہ السلام امس اس زیور چگ لوگ مت امس زیور لباس لوگ مت ایک لباس اس مز الجو امس ان دے بائے نازمین امام حسین علیہ السلام من تشریف بطر رسول صلی اللہ علیہ وآلہ وسلم سے ممرس پہ امام حسین ان کے بن تشریف زمین اس پہ ریوی دبان رسول خدا اس احکام منان قرآن اس منان حدیث اس منان نماز پرمک طریق اس منان روز تھاونک طریق اس منان یترون سوری ایتی ممر پیٹ بہت بن حسین علیہ السلام تن زمین پیٹ تھوڑ زمین پر تن تو پانس نشون پانس سن بیانون ممبرس پر تن ساتن ممبرس پر بیانون تنک ای المسلمون اے مسلمانو حاضر حسین مشو حسین فارفو یا پرز نہیں سن مشو حسین یا پرز نہیں سن بدا بس یا رسول اللہ منی کانتا سو قرآن وانا مشو قرآن حسین منی کانتا سو حدیث وانا
شهيدنا سجلت ميدان كربلاء اسمه نماز كريم اگر نو حسين آسا نماز آسان اگر نو حسين آسا روز آسان اگر نو حسين آسا كلمة لا اله الا الله آسان از اگر مسجد تو بیمار روپت لا اله الا الله چگسان اشهد ان محمد رسول الله چگسان یچ دوت یچ فاز یچ برکت کمی سنو کربانیم سبور امام حسين علیه السلام سنو کربانیم تاوی عشت امی محبتت مردت کی اظهار کرن عشت امی خطر جمع بن تاکہ یس تعلیم یس حکم اللہ تعالی انس رسول سن زری اشموم یس عزی رسالت اشعو من سعزی رسالت کرو پنس حبیب رسول خدا صلی اللہ علیہ وسلم خدا سن حبیب کرو سعزی رسالت ادا بس تون ہم تون ازادی کرن تون امام حسین علیہ السلام سن نار حن گریه زری کرن یس رسول اجر رسالت بہو حق ادا يهو امتي اسم سبو يهو قران كن ايتن بت عمل كرن خوايا سبو اسم ساتن دوك شتلان درس يهو اسان رسول خدا صلى الله عليه وسلم توس يتلف وجن ميداني كربلا اسم بس اخر روايت من بسن زحمت كر زمان صحيح ترمزي مز مناكب اصحاب اسمز كتاب مناكب حسن تو حسين اسمز امام ترمزي نقل كرام امام ترمذی نقل کران عاشور کی پرشن حسا آیا صحابیہ انس ناو اوز سلمہ انصاریہ رضی اللہ عنہ یہ آیا ام المومنین حضرت ام سلمہ سن گھر عاشور کی دگر اتو چن ام المومنین حضرت ام سلمہ رضی اللہ عنہ زار زار بدا تمس يا ام المؤمنين تكاز شكوى دان تمس بني اسس ب بشن فات الشنج تارام اسس كران نوش بشن فات ات آرام كران كران خواب خواب اس مزمشن رسول خدا صلى الله عليه وآله وسلم اكس مورد امس مزبير تمس مارك يا رسول الله يا رسول الله ايجا چدم نومس ايجا خواب چدم نومس سر کرمس ايجا قرد اقوم ارچون بار سر کرمس تمس قوم سلام اپای سلام حسین بس ام سی حسین زن ماتم تازہ دیری اس کرنے آمد رسول خدا اللہ